السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہے ہاں حمید آباد چوک، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، حمید آباد چوک توں کنی کے جیڑی چکسواری تک سڑک نا کم جاری ہے۔ صبح نا ناظرین 5 بج کے 7 منٹ ہوئے ہاں، تکی سکنے ہو حمید آباد چوک وچ کم لگے ہاں۔ پہلے اس توں جیڑی ناظرین ویڈیو لائی سی، او وی اتھوں سٹارٹنگ توں لائی سی۔ اس ٹائم ناظرین تساں تکی سکنے ہو حمید آباد چوک کنی کے چکسواری نی سائیڈ ناظرین جیڑی کنکریٹ روڈ بننی سی، کم جاری ہے۔ میں جناب میونسپل کمیٹی چکسواری نے چیئرمین چوہدری نعیم حسین ڈڈیال، وزیر حکومت جناب چوہدری قاسم جی صاحب نا شکر ادا کرنا، جنہاں نی کاوش نال ماشاءاللہ اس سارا کم جاری ہویا۔